رسید از دست محبوب بدستم گلی خوشبوی در حمام روزه رسید از دست محبوب بدستم بدو گفتم که مشکی عبیره که از بوی دلاویز تو مستم بگفتم من گله ناچیز بودم بگفتم من گله ناچیز بودم ولیکن مدت با گل نشستم بگفتم من گله ناچیز بودم ولیکن مدت با گل نشستم آیین مست سینه چون آیین داشتن آیین مست سینه چون آیین داشتن کفر است در طریقت ما کین داشتن آیین مست سینه چون آیین داشتن آیین مست سینه چون آیین داشتن کفر است در طریقت ما کین داشتن کفر است در طریقت ما کین داشتن عقل هم چون شیشه نازک عشق هم چون سنگ سخت عقل هم چون شیشه نازک عشق هم چون سنگ سخت سنگ چون بر شیشه آمد شیشه گردد لخت لخت عقل هم چون شیشه نازک عشق هم چون سنگ سخت سنگ چون بر شیشه آمد شیشه گردد لخت لخت یچی دا عقل داسته لکه یوه نوزکه شیشه که نری شیشه چی وي او دا عشق داسته لکه یو سخت کونی چی وي او وی چې داس په نری شیشه چی وي او په غټ کونی وولې خو شیشه خو ټوله بیا ټوکړې ټوکړې شي عشق کله په انسان شروع شي بیا عقل بیا په هغه شي چار پرېږدي عشق آن شغل است که چون برفروخت عشق آن شغل است که چون برفروخت جز به معشوق هست دیگر جمله سخت جز به معشوق هست دیگر جمله سخت دغه شعر یا د مخش شعر غا د تاسې تشریح غوندې دو که نه چې عشق کله دوی چې عشق داسې یوه شعله دو چې کله بله شي به د معشوق نه علاوه چې څه شی یا ټول وسېځي ختم شي هغه بیا بل څه په ذهن شنار سي او چې کله عشق روشي دا عشق داسې یوه شعله ده که نه عشق حقیقي مسافر راستہ دیکھے نہ دیکھے چراغ رہ گزر جلتا رہے گا مسافر راستہ دیکھے نہ دیکھے چراغ رہ گزر جلتا رہے گا عوام اس خیر کو مانے نہ مانے خطیبوں کا خطاب ہوتا رہے گا من از بیگانگاں ہرگز نہ نالم
من از بیگانگان هرگز ننالم که با من هر چه کردن آشنا کرده. هزار خویش که بیگانه از خدا باشد، هزار خویش که بیگانه از خدا باشد، فدای یک تن بیگانه که آشنا باشد. هزار خویش که بیگانه از خدا باشد، فدای یک تن بیگانه که آشنا باشد. تا توانی دور باش از یارب از یار بد، تا توانی دور باش از یار بد، یار بد بدتر بود از مار بد. مار بد تنها تو را بر جان زند، مار بد تنها تو را بر جان زند، یار بد بر جان و بر ایمان زند. بس مفتی صاحب جزاكم الله خير الجزاء. هذا جميع سلام وتكيال